كعربية راح تنصدمون. الجزائر أجمل دولة عربية زرتها. الجزائر فعلا جنة الله في الأرض، سويسرا العرب. شيء، وهي أنه سبحان الله بلد في الطبيعة ساحر خلاب آسر. يا سلام. مضينا في البر مع الشيخ محسن. من أجل أن ترتفع الجزائر، وقد ارتفعت، فجاء اللون الأحمر. الجزائر متطلعة إلى الحياة الرغدة. بيضة تتنوع بالوان، ضوي شعشع في الاكوان، يا الجزائر فيك الخير وحسنك شايع في الاوطان. عالجزاير لامع ماضي، سيف مرصع جوهر ماضي، واللي في درب العزة ماضي لا قليل مع الإحسان. بالجزاير لامع حاضر، جودي رحب باللي حاضر، عند البادي وعند الحاضر، عن عادات الخير تبان. بيضة تتنوع بالوان، ضوي شعشع في الاكوان، يا الجزائر فيك الخير وحسنك شايع في الأوطان، طيبك في الدنيا منشود. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله.